خلاف خطابیت هجاب پشتی ما بحثی یکیم پیوانا گوشه لادان اکرین و مگهورین دنا براوان دا چه کری نو کم ده این بحثی چه که این بابت که دی ما هی گوشه لادان ویری هر که بکن بحثی لوینت کن دست بکن بحثی لادانت کن و پاشین که لذاتی و هر وصا پاشی که هم بحثی چت کن بحثی لزدانت کن ویری جدا نو بابت ما لوینا لگزورینه یا ام بحثی اولادانا کن دی بیتا گوشه لادان لذاتی دی بیتا گوشه لذاتی و هر وصا لزدان جی پولا 12 داد بیتا گوشه لزدان ما گوتی ام چوا بحثی لوینا لگزورینت کن ام پاریکاریا گوشه لادان و بحثی لوینا لگزورینت کن پیناساوه بجیتا ما گوشه یا لگزورینا خالکیه یان تورکیه یان تنکیه الدور تورکی نلف دا یعنی گوشه لادانا هر تنکی هم بحثی بکن دم خالک یان تورک یان تنک بهیتا لگزورین الدور تورکی نلف دا ام وی لگزورینه بیوین گوشه لادانا گوشه لادان ادوری داد بنا چتشت دی بیتا دلتا سیتا هم حمایه کی دینه یکسانه اد بیتا دریجیا کوانی السر نیفتیره بازنه وکی مبری بکو بجی صحبت السر کری ما هی دلتا سیتا بیتا گوشه لادان دلتا اس دریجیا کوانی پتویا قطا بیوان حمایه همیاب زانن و هر واسا آرد بیتا نیفتیره بازنه اد بیتا آر و آر همی دما پتویا قطا بیبزانید یا پوزه دوه هکوان بحثی لادانت کن مادم لادان گوشه ها لگزورین خاله که الدور آراسته که دیار کری وقتی از بحثی آراسته دیار کرید که امت فیزیاه دا اگر ما گوتی آراسته که دیار کری چید بیتت وی دمیدا هر برکا فیزیاه یا آراسته دار بید چید بیت پوزت ویوال گرید و چید بیت نگت ویوال گرید ادوه کتبا ما پولا 12 دا ام چید بشین اگر هاتو لوینا لگزورینی و هم بحثید کن بگوشه لادانا و دریجا کوانه کی ببریتن هکر هاتو آراسته میله دمجمیر بید یعنی آراسته میله دمجمیر وی آراسته لگزوریتن دی گوشه لادان و هر واسا دریجا کوانی ات نیگتیو بن آنکو دی ات سالب بن هکر هاتو آراسته میله دمجمیر بیتن دی گوشه لادان و دریجیا کوانی دید نگاتیو بن بلاو داد اما پوزیتیو بس وقتی هم بسیار دا شیکارت کن پتویه امثال بکیب داری نبر و هر واسا هکر هاتو لوینا میا لگزورینه برای واجی میل دمج میره بید معنای وی آراسته بیتن وکیش سر سهمیات دیار هر دوک دید پوزیتیو بن آنکو دریجیا کوانی و گوشه لادان دی هر دوک ات پوزیتیو بن قطابیان اول بسیار که دا ما بجیز دوزان دریجیا که یعنی گوشه لادان اکید بریتن ات نمونه برابر کرنا ایک الیف دا اول بحثید کرد تایرای که ما هی دریجیا که کوانید بریتن دریجیا کوانی جی اکسانه ناقصان پای رات یه دا اما و هر واسا افو گوشه لادان اکید برید ناقصان پای راده و هر واسا دریجیا کوان اکید بریتن اف کوانه جی ناقصان 1.2 متره ات بشتتا نیفتیره و بازنه بینه داره حتی از بیم نیفتیره بازنه بینه داره بیتویت یاسایا گوشه لادانه السر کار بینی یاسا گوشه لادانه بیشتر دریجیا کوانی سر نیفتیره بازنه هکر مدوید نیفتیره بازنه بینه داره لگدانا هر دو نابنده پشتینگست نیفتیره بینه داره اودگل نیفتیره دی بیتا دابش بوچه تشتی بو دلتا اس ایزن دی بیتا دلتا اس سر دلتا سیتا دست بکی دست حکینه قطابیه اگر سحکینه یکیت وانا پتویه گوشه لادانا پرادا بید و دریجیا کوانی جیب مترا بید هر دو که درستن پشتینگی هم دهین پرسیارا خو حل کن حتی از پرسیار حل کم ما دلتا اس یا هی ناقصان 1.2 دل جهوه دانم و هر واسا گوشه لادان جی ما هی ناقصان پای راد سالب گل سالب دی چید هنا کرد کرن ایزن دی بیتا 1.2 دا بشی پای دی وکم دی بیتا 3.14 یک سانه دی بیتا 0.38 متر قطابیان بسیارا ایکی دا اش برابر کرنا ایک الیف بسیار اکادی ابخوابت بیتا بسیارا دویش برابر کرنا ایک الیف خشته ای دادن
گلک جارات ویزاریش داتت هم خشته اکی داتما هم دل دیف وی خشته چین خشته چت بجید گوشلادان آدامه درجه کوانی آدامه آری دام ایدن گوشلادان وریدات بشتما چنده بی نداره ات فرعی جیم دایا گوشلادان بجیتم بوم بی نداره یعنی دلتا سه تا چنده بس بدگریا یعنی او دی بشتما کانه پرادا ام دگریا اوه نخلی ویا گوتی ما بدگریا و چه دامه درجه کوانی آدامه ناقصاً 4.2 و هر واسانی فتیره بازنه‌ای دامه ات بیتا 0.75 متر. بطبیعاً حتی از بخود گوشلادان بین مداره پیشتوی سیاسایش برکم گوشلادان بیتا 0.42 بسالبی دابشی 0.75 انجام ویژی در کویتن و هر دو کا دابش کدی بیتا ناقصاً 6.5 راد. از وی راده بینم کم پله چون که بسیاری ها گوتیم بدگری معنای پله دبجی 3 تا پله یک سانه 108 پله دابشی پای راد لگدانی 3 تا راد میاهی چون که ما رادا در کرد دیتا ناقصاً 6.5 راد گر راده دی چید انجام ویژی دی با هر دو کا لگدین دابشی 3.14 گین انجام در کویتن 321 پله. بطبیعاً پشتی گوشه لادان امتین بحثی گوشه لذاتیت کن گوشه لذاتیت بری دادست پید کتن گوشه لذاتی ما وقتی هم بحثیت کن هر گاوکا گهورین اد گوشه لادان دا پیداد بید دیو ما گوشه لذاتی چه بید آنکو تکرایا دم لگزورینا تنکیه الدور تورک دیار کری یانجی تو شی بجی تکرار دم گهورینا گوشه لادانه تکرار دم گهورینا گوشه لادانه تو شب که یا سا تکرار دم گهورینا گوشه لادانه و تا گوشه لادان السردمی ما درد کویتن گوشه لذاتی هکرم به این گوشه لذاتی ها ناوند بدرخین امد بجنی اومگا اورج دیبت دلتا سیتا السر دلتا تی پشت هنگه هم چت بیوین دلتا سیتا پرادا و دمیجی از چت بیویم اب سکندا اتهتا بیبان ایدن ام دهین بحثی کن ام چت بیشین اوجی دی بیتا آراسته دار بو چی چونکو ما بری بگو بگوتی گوشه لادان آراسته داره بعد گوشه لذاتی جی بیتا آراسته دار چونکو یاد یا سایا ویدا آراسته گوشه لذاتی دپهمان آراسته گوشه لادانی بید هکر ها تو اوب آراسته میل دم جمعی بید گوشه لادان سالب گوشه لذاتی جی سالب هکر برو واجی میل دم جمعی بید گوشه لادان موجب دی گوشه لذاتی جی بیتا موجب چونکو هر دم و کشای پیتویه برکا پوزتف بید پیتویه یکا گوشه لذاتی همی گوارا دل سرسکن بید با هکر ها رو بسیار کتاب ما بحثی بکتن بیتا رویول سرسکن پیتویه از گهورم بیتا راد السرسکن بسیارت ما برابر کرنا ایک بادا بسیار کتاب بجیتن گوشه ما تایره که های اب گوشه لذاتیه که لیکت زفریتن 29 راده چند دم پیتویه حتی اف تایره سه لیک زفرین و نیوا لیک زفرین یاد بشتما یعنی شوه نویسینت بجیتن پیتویه سه لیک زفرین و نیوا لیک زفرین از کم شوه که بیرکاری سه لیک زفرین و نیو دی بیتا 3.5 لیک زفرین از بیتا رویو اوی اوادم پیتویه سر من مادم و رادل سر سکنده پیتویه و پرادا بی داودم بوم اف سکنده در کویتن از دوی گهورم دی کما راد دی من رویوی تاین لگدانی دو پای دا بشه رویو گر رویو دی چید 3.5 لگدانی دو پای دی بیتا 3.5 لگدانی دو دی بیتا 7 پای راد پشت هنگه از دهم چه این مداره بیتوی از زدوره دا چه بین مداره از بهم دمی بین مداره حتی از دمی بین مداره یا سا گوشه لذاتی بیتا لادان السردم مدویتن دمی بین مداره دی گوشه لذاتی چی دا جه دمی دی دم چی دا جه گوشه لذاتیه ملادان یا های دی بیتا 7 پای دا بشی 29 بکین گوشه لذاتی انجام ویژی داد که بیتن 0.76 سکن بله قطابیان پشتی گوشه لذاتی دیفرا همی گاوا پشتی لذاتی لزدانت هیتن هم دهیم بحثی گوشه لزدانه کن بری کام چیند گوشه لزدانه دا مل پولا پینجی اول گرتی مگوتا تا هکه گهورینت لادانه دا چه بود دمکی دیار کری دا بو ملزاتی درد کبید و هکر گهورینت لذاتی دا پیدا بو معناوی دو من لزدان پیدا بید چه گهورینت لذاتی دا پیدا بیتن مثلا توی لذاتیه که چی
تا لذات یا خود زیده کر یا لذات یا خود کم کر اتوی دمیده مثلا هم ترومبیل که چین اما لذات یا خود چلب کن زیده کن آنجی لذات یا خود کم کن چه زیده کن مثلا دپل پانزیری دانین یا هکر از توپی بدوسینین دی لذاتی کم بید ات هر دو باران دا دی لذاتی هیتا گهورین ماوه که دیار کری دا دی بوما لزدان پیدا بید ات ویره دا ما بحثی لوینا لیک زورینت کن ما هی گوشه لزدان پیتویا قطابی همای ویش برکتن امت بجینه الفا الفا آنکو گوشه لزدان بیشتر تکرایا دم گهورینا گوشه لذاتیه تکرایا دم گهورینا گوشه لذاتیه هف همایه امد بجینه دلتا ادبیت گهورین یعنی وقتی هم بحثی فی همایت کن امد بیتا چتش ادبیت گهورین دلتا گهورین اومگا بیتا گوشه لذاتی ایزن تکرایا دم گهورینا گوشه لذاتیه واتا یا سایا گوشه لزدانت بیتا دلتا اومگا سر دلتا تی ام اومگا چت بیوین راد سر سکند ام بیشی سکندات بیوین دی بیتا راد سر سکند جاره کدی دی بیتا راد سر سکند دو جا اول بیتا یکه یا گوشه لزدانه هنجارا هکر گورینا لذاتی بدتا ما ام درسن بسیارا خو دلتا اومگا ناوکیم و سند نقلات دو لذاتی ها داتا ما بیتوی از چپ کم از گهورینا گوشه لذاتی وکم هر گاوکا تهوی دلتا معناوی لغت بیرکاری داد بیتا جبرن یعنی دال بیتا جبرن فاینال اینیشال بجا ملوری گوشه لذاتی ها هیدی بیتا اومگا فاینال جب چیتن اومگا اینیشال دابشی دلتا تی و ابد بیتا یاسایا الفا آنکو گوشه لزدانه هم چت بیوین راد السر سکند دو جا اردهیتا بیوان بیتویا قطاب بیوان هماش برکت الفا اورج گوشه لزدانان آونده اومگا آی بیتا گوشه لذاتیا دست پیکه بو لیک زفرینه و اومگا ای بیتا گوشه لذاتیا دو ماهی که بو لیک زفرینه قطابی ما چند تیبینیه که تهیم وان هر چند تیبینیه که داده پتر تگهین خود گوشه لزدان آراسته وی چوابیتن و هر واسام دهین بحثی تیبینیا ایکی کن تیبینیا ایکی بجی تمام دمی تنک اجرابستیان دست بلیک زفرینه بکتن اتوی دمی دا معناوی گوشه لذاتی آوی یا دست پیک صفر بو آنکو همت بجنه اومگا آی یکسانه صفر هکر تنکی لیکت زفرید وکی پانکی مثلا یا لیک زفرید اوما ومران توی دمی دا حتات راوستیتن شلیک زفرینه دمی تن جلیک زفرینه براوستید امد بجینه گوشه لذاتی ها دو ماهی که آن اومگا فاینال یکسان صفر با امد بجین الفا دی بیتا صفر یعنی هم چت بجین وریدا الفا یکسان صفر معنای گوشه لزدان دی بیتا صفر کنگی اگر گهورینت گوشه لذاتی دا پیدا نبید کنگی گهورین گوشه لذاتی دا پیدا نبیدن هگر گوشه لذاتی دست پی که تمتی گوشه لذاتی دو ماهی که بید دمک دیار کرید و تا اف هر دو که جبر نهایت نافیاسای دا دش ایک و دو چند بیتا صفر دا بشی دمی بکن دی الفا بیتا صفر ایدن هکه بسیار بمهان کنگی گوشه لزدان صفره اگه گهورینت گوشه لذاتی دا پیدا نبید مل پولا پنجی ولگر بوان یا 11 زانستی مدگودی کنگی گوشه لزدان صفره اگر گهورین گوشه لذاتی دا پیدا نبید کنگی گهورین پیدا نبید اگر تن دوباره راوستیان دابید یان پلوید اب گوشه لذاتیه که نگور تمید دمادا گوشه لذاتیه دست بکر دو ماهی که هندیه کن دی الفا بیتا صفر تبینی ها چاره قطابیت خوشتوی امد بجین دی آراسته گوشه لزدانه اب همان آراسته گوشه لذاتیه بید دم لوین ادبار لزبونه دابید چه معنی لفین ادبار لزبونه؟ معنی گوشه لذاتیا دو ماهی که مازن تر بیتش گوشه لذاتیا دست پیکس هدی لذاتیا خوزیدت کم امد بجنه ادبار لزبونه دا لزبون معنی لذاتی برف زیده بونه و چی؟ چه معنی گوشه لذاتیا دو ماهی که ماستر بید گوشه لذاتیا دست پیکه هکر ها تو هم تکینت یا سایده هکر اول پوزتر بید اول ماستر بیتش وی
دبو ما انجام که پوزیتیو در کوی دابه شیوی دی بیتا پوزیتیو ایزن آراسته الفا دب همان آراسته گوشه لذاتیه بید و هکن هاتو ادبار هیدی بونه دابید و ما بسیار السر هم بلاو نبشتم اگر بار هیدی بونه دابید آراسته الفا دی برواجی آراسته اومگای بید هم بیشن آراسته گوشه لزدانه برواجی آراسته گوشه لذاتیه بید دمه لوین دبار هیدی بونه دابید چه معنی دبار هیدی بونه دا؟ معنی گوشه لذاتیه و دست پی که مازنترش گوشه لذاتیه دماهی که آن که هم چت بشینه اوه بیتا دبار هیدی بونه دا دمه لیک زفرین هیدی چلی بهت لذاتیه خوب کم کتن میده مثلا تا پانک اگه یاد زفرید بگاوه بسر نمره 5 پشتینگه از کم مثلا نمره 2 نمره 3 ما چلی کر ما هیدی بوند باره لیک زفرین دا پیدا کر ات میده اومگا آی مازنترش اومگا اف دی بیتا کینت یاسای داد انجام مثلا اگه بعد پوزیتیو بن اوه ماستر بید انجام که سالب در کوی دابشی موجب دی الفا بیتا سالب بلا گوشه لذاتیت موجب بند میده الفا دی بیتا سالب و هکر هاتو گوشه لذاتی نگاتیو بید الفا دی بیتا پوزیتیو اگر لوین دباره هیدی بونه دابید بله قطابیان بشتی هم بحثی گوشه لزدان جیمه کرین ممتین بیشین دم تنک بهت لیک زفرین و او تنه یه رق بید یعنی دم لیک زفرینه دا پارزگاری سرشوی خوی بنرتب کرد اتوی دمی دا هر خالقال سرویتنی ده همان گوشه لذاتی و همان گوشه لزدان هبن به تیویه قطابی و تیبینیه بزانیدن هم چد بیجین بو چی مثلا اگر ما اوه خالق بید و اوه جی خالق بیدن السروی راست هیلی بید از بما ویرخی اف خاله مثلا اتسکنده که دا گهشته ویره و اف خاله جی اتسکنده که دا گهشته ویره ویده میده ده همان گوشه لذاتی هبیتن مادم گوشه لذاتی اتوانا نه نگهورین بو هر خاله که بو تنه که رق پارزگاری سرشوی خود کرد با معناوه ده چله هتن ده گوشه لزدان اتوانا جیگ نه نگهورین ایزن هم بیشنه بو هنده دا تن الدم لیک زفرینه دا شیوه خوب پارزید و ترقاتی خوب پارزید پیتویه همی خالن ویتنی چوابن ده هر گاوه که دا همان گوشه لذاتی محبید و هر واسا همان گوشه لزدان جی محبید و هکر تو همان گوشه لذاتی و همان گوشه لزدان نبن ویده میدا افتنه ده شیوه خو گهورید آنکو شیوه وی نامینیتن و اکی بره ده شیوه وی هیتا گهورید بله قطابیان پیتویا قطابی و تیبینی الدفخو پلگرید پشت اینگه ما پولا 11 جیده هبون و پشتی ما بحثی گوشه لزدانت کرد ما 4 یاسای تلوینه هبون ایکشوان یاسای ما بخوش یاسا گوشه لزدانت اینا داره مدگوتی گوشه لزاتیات دو ماهی که یکسان بو لزاتیات دست بگه زایدن ای دلتا تی بول وینا اب هیلهی و هر واسا مدگوتی وی افا دو جار یکسان بود وی آیا دو جار دکم کنگل دو ای دلتا اکس و هر واسه دو یا سایت لادانه هبو مدگودی دلتا اکس یکسان بود ایکل سر دو وی آی زایدن وی اف لگدانی دلتا تی و مهبو دلتا اکس بیتا چتش ادبو وی آی دلتا تی زایدن ایکل سر دو ای دلتا تی دو جار بیتوی الوری قطابی چه بزانیدن امد بیجیم پیش لادانه و ادبیتا گوشه لادان و هر واسا پیش مهی امد بیجیم پیش لذاتیه و ادبیتا گوشه لذاتی و پیش لزدانه و ادبیتا گوشه لزدان اوه کنگی اوه لیک زفرینه دا ایزن بو لوینا لیک زفرینه دا وقتی از تیموان هر 4 یاسایت لوینه بو لوینا لیک زفرینه چید کم از چک بیجیم اد بیجیم گوشه لذاتی و دماهی که یکسانه اب گوشه لذاتی دست پی که دکم کنگل الفا دلتا تی الفا گوشه لزدان لگدانی دمی هر واسه ما هی اومگا فاینال دو جار یکسانه اومگا اینیشیال یا دو جار زایدن دو الفا دلتا سیتا جبیر نگیدیم دلتا سیتا پشت اینگی ما هی دلتا سیتا یکسانه ایکل سر دو اومگا اینیشیال اومگا فاینال دلتا تی پشت اینگی ما هی دلتا سیتا بیتا اومگا اینیشیال دلتا تی پلاس ما هی ایکل سر دو الفا دلتا تی یا دو جار
قطابیان ما بسیاری تین السروان یا سایت لوینه بس مثلا گلک جورا کر قطابی بهت صحکته او چند خوکاره هاتینه چکرن 5 خوکاره هر 4 یا سایت لوینه هاتینه چکرن او جی اومگا اینیشیال اومه اومگا فاینال اومه الفا اومه دلتا تی اومه دلتا سیتا او چنه او برید فیزیوینه اف هر 4 یاسایش وان هر 5 برایت هاتینه چکرن هر یاسای که جیش 4 هاتیه چکرن ایک تدانی نه بوهنده قطابی بزانید کادی کیش یاسای بکار اینیتن معرکه که های تو چه بوهمی بسیار بکار بینی و بیتو بکویه دو دلیه مثلا بگو بیشنده گوشه لذاتی یا دو ماهی که مبینه داره و بسیار دا تیویاتا گوشه لذاتی یا دست بیکی و الفا و دم هبید تو دیویا صاحب کار اینی با هکر ها تو دم تدا نبید پیش دمی لادان تدا هبیتن تو دیویا صاحب کار اینی ایکش وان ریکا اول بیشتر محمد هایرا بایسیکل که یا های یا برگری های گوشه لادان اکید بریتن اول نمونه ایک داله گوشه لادان ها بیاده من 11.0 راده پاشین که ام بهین دم وکشای بوه گوشه لادانت بیتا 2.0 سکند الفای پشت هنگیر بیشتر تا گوشه لزدان وی چنده تو ده بومه گوشه لزدانه این یه داره او دهین بیشین گل اومگا اینیشیال یکسانه جید بیتا 2.0 راد ایدن هکر از بهم سحکمه اول 4 هوکارن اجوان هر 5 چه دوری دانینه ما هی دلتا سیتا دلتا تی الفا ما هی اومگا اینیشیال اومگا فاینال دوری دا نینه یعنی تناف بسیار دا نه گوتیه بحثی اومگا فاینال نهات یکرن نش نافیه دیار دا نه نافیه ندیار دا از دهم کیش بسیاره یعنی حتی از الفا بین مداره الفا یا دوی آسای دا هی یا سه آسای دا الفا یا هی انا زانم دی کیش که بکار اینم دی سحکمه گوشه لذات یا دو ماهی که کیش یا سای دانی نه دی بوی یا سای بسیار هتا حل کردن و بیتو حسراخو پیدا که بس یا سای که گوشه لذات یا دو ماهی که تدانی نه او جیک اف یا سای دی بیتا دلتا سیتا یکسانه اومگا اینیشیال دلتا تی زائده ایکل سر دو الفا دلتا تی یا دو جا قطابی اگر بهم الفای بین مداره تفهمیه تین الفا بتنه منینه الفا بتلم الویلای اوده تفیرخی موجب دی بیتا سالم بشت هنگه مای های الفا یکسانه ده چله دی بیتا دلتا سیتا جب چیتن اومگا اینیشیال دلتا تی بشت هنگه ایکل سر دو لیک دانه به تفیرخی دی بیتا دول سر ایکواتا دی بیتا دو دابشی ایک بنویسی یا ننویسی درسته دلتا تی گل الفای لیک دانه بین ویلای دی بیتا دابش دی بیتا دلتا تی یا دو جا قطابیت شید جیب خود جمارب کرده تده و دو ماهی که الفای بین داره ام هاتین میاسا ترتیب کرد و دی بخود گوشه لزدانه اینی نداره الفا یکسانه دی جمارا که اینه دیده ما هی دو دی تخاری وکی خود لیک دانی ما دلتا سیتا چند هیل وری دا دلتا سیتا ایدا ما 11 دی بیتا 11 جیب چیده اومگا دست پیکه ما چند هیل 2 ایدن دی بیتا 2 لیک دانی دلتا تی شک 2 ایدن دی بیتا 2 دا بشی دلتا تی ها دو جار دیسا 2 توان دو بگین دی بیتا 4 ایدن بعد دی بیتا 2 توان بشتی اینگه انجام وان هر دو کا دی بیتا 4 11 4 جیب چند دی بیتا 7 لیکدانی دو دیمینتل جه خو بشتی اینگه اوشیک دی بیتا 4 کرد کرنه چه که و دی بیتا 1 و دی بیتا 2 7 دا بشی دو که دی بیتا 3.5 راد السر سکن قطابیت شیطب و شیوه که آسان بیتا داره یا دی بیشه تایرا ترمبیل که می آهید بسیارا ایکی داشت برابر کرنا ایک دال بس دیاسای با حوال سر چی که بیشیدن ما تایرا که ترمبیل که آهید اب گوشه لزدانه که لیکت زورید 22.4 رادل سر سکنده دو جایه اب گوشه لزاتی ها دست پی که 10.8 رادل سر سکنده اب گوشه لادانه که بریتن گوشه لاداناوی بیتا 3 لیک زورینن تمام یعنی بیتا 3 ریویو بکین راد لیک دانی 2 پای کین دی بیتا 6 پای راد
پشت هنگت بشید ما گوشه لذات یا دو ماهی که بی نداره هکر از بهم سحکم وان هر چارا چته دانینه الفات دانینه تیش یا سایه تا هی الفات دانه بید اف یا سایه بتنک ما هی الفات دانه بید او گوشه لذات یا افو ما هی دوریدا چت ویر وان هم یا دانینه اگر ام به این سحکینه طبیعت خوش دوی الفا ما هی گوشه لذاتی دست بکی گوشه لادان و گوشه لذاتیا دو ماهی که ما چت وری دانینه ما دلتا تی تی دانینه دلتا تی اتناوان هر چارا دانینه حتی از بخوبینیم یاسای که و دلتا تی تی دانه بیتن اف یاسای ابتنه ما هی و چت دانه بیتن دم تی دانه بیت دلتا تی دانه بیت ایدن از دهم گوشه لذاتیا دو ماهی که دی وی یاسای هتا چک دبیم اومگا فاینال یا دوجار یکسانه اومگا اینیشیال یا دوجار زائیده دیبیده چه داشت دیبیده دو الفا لگدانی دلتا زیتا او دی جمارت خومایت هین هم یاده که اینت یا سایده پشت اینگه دی خوش توان دو اخلاص کن دی رگ دوجار بو هر دو لاول گرم اف رگ دی گلوه چید بوشه لذاتیه دیبیده 10.8 توان دوب که دلگدانی دو الفا کن الفا جیک مه های 22.4 او دلگدانی دلتا سی تا کن دلتا سی تا جیک مه های بیت 6 پای راد دیکنت دا او دی کم کن او دی رگی ولگرین گوشه لذاتیات دو ماهی که جی دوب مدر کوید تنیزی که 31 رادل سر سکن در کوید و طبیان الویری هم گهشتینه دو ماهی که و درسه و درسا بهتن ام دهین بحثی چه تشتی کن دی چینه ات پشکادی دا بحثی چوی کل از دان اولی کفت از دان دهیتا کرن